و شنیدم که شما از کانال تاجیکان گروپ نیز رفتنی هستید، همکاری رو قطع کردن هستید. آیا این اوضاع حقیقت دارد؟ چون ما یک جا فعالیت میکنیم همین خیلی میش ها زیاد شد. روز گپ خیلی شد ما مثلا اشتراک میکردیم، بسیار روزایی بود که مثلا دعوت میکردیم امروی مثلا میراج ما باید صحنه ها پیشنهاد میکردیم برای مردم. بعضی وقتا میشد که وقتی من نمیشد، بعضی وقتا میشد که مثلا صحنه اومده بود هم روزی که با ما تیار بودم ما منیجر یافته نمیتونستیم، که از طرف خانواده منیجرشون منیجر را جواب دادن نمیتونستن، بسیار مشکل بود. با روز میشد که مثلا میراج ما یافته نمیتونستیم از سبب که میراج برنامه‌اش بسیار بود، در بسیار برنامه‌ها با هم بود، یا که در نوارو بود، در خدمت‌های مثلا خرسندی مردم بود، در کنسرت‌ها بودن که چویده بودن، بسیار وقتا ما نمیافتیم. برای در سری کامپیوتر شیشتن من فکر میکنم که نواربرداری که نوار میگیرن یا که مونتاژ میکنن، من فکر کردم که خیلی با فکرم برای همین برادرای ما وازبینی کرده بود، خیلی وازبینی. برای ما گفتم یک روز اومدم که میرا جون برادرو مثلا بیایید در جنب فکر شما هم بده نبودم گفتم که بیایید مثلا ما کانال خدمت و دیگر برادران مثلا بودم که مثلا حوزه بیکار شدگیان همروی و مسئولیت کردم همون کانال پیش برم. اما باز میگویم که شما با دیگر کانال میکشید، نمیدونم دیگر کانالی که با شما مبلغ کلان پیشنهاد کرده است از همین خاطر میخواد که با او همکاری کنید. ولی در یگان کانال ما با مبلغ کلان مسئولیت کردگی نیستم. چیزی که خدوان خواستم دادم من، چیزی که چی برنامه کردم، چیزی که بایام خواستن ای طرفی مثل شخصایی که همروی ما شرطنامه کردن، چیزی که بایام خواستن همون خیل شید، ما هم چیزی خواستم همین خیل شید. و شنیدم که گویا که با منیجر گپای شما با قبل گریخته است و منیجر دیگر در صحنه‌چه ها گویا بازی نمی‌کرده است و سراینده می‌شده است، دیگر در صحنه‌چه ها نقش نمی‌آفریده است. این اوضاع حقیقت دارد؟ شاید حقیقت داشته با شاید نه. خیلی دن مسئولیت میکنیم و بین هر دو مسئولیت میکنیم. بسیار وقتا اکی بختیار رحیم فریب شو میگفت که در برنامه کنسرتی گفت یا که اون توی تشریف برای ما تشویش های در همین برنامه ما در همین صحنه همون همین منیجر برای ما تشویش های نگاه میکنیم که کی بیاد ساعت نگاه میکنیم، وقت نگاه میکنیم، یا که در بیمارخانه یا که مسئله زندگیش تا حیاتش تا یا که در اون خرسندی اشتراک کردن نمیتونه. اکو مدیر منیجر خودش یک حافظه شوبوز بود، اپای خلیصه بسیار هنرمند خوب بودن، در فیلمون دولتی و نمی‌دونم کشور جوریف کار میکردن، حاضر که بس کردن پنسه دادن نفقه دادن و یا شاید که منیجر برای مادرش مثال خیلی آوازی خوب دارد، حافظه گیره مثال نغز میبیند یکی خیلی حافظهش میکنه خیلی. شما علاقه پای بودید؟ ما باور که عبدالرحمن جان چند بار دیدیم که خود زحمت بسیار کشیدگی، مثال چند تا هنرمند خو مرد باشد خو زن مثال دستگیری کردگی به تای پوپو به خودونوک تای پوپو مثال سرودش کردگی رگردان میشن میروند رگردان میشوند دندان میبرونن میگزن تا میگیرن. اگه شما گفتنید که منیجر هم خیلی میشود شما با او کار کردگی؟ نه من فکر میکنم نه. برای چی وقتی ای کانال قربان نعمت برآمد گفت که اکا ما قطع شما هم کار میکنم نباشد در کانال قربان نعمت نگاه کنید یک ساعتی فقط میرود ای اول یک ساعتی میرود قربان نعمت با موگامبو با کوچکار با دسمرود با جوخان یا دیگر با یک مسافر دیگر یک وقت خیلی چند بازی میکردن با بوی میگن عبدالله مثال زفر گوهر یک وقت دیگه چند بازی جوهر بسیار هستند اکیله پلو دلیندر جوهر زازم پلو دلیندر بله انا بود همون زمانی شد که مثال با ما رفتیم بازی کردیم پیش ما منیجر خچون بازی میکرد یک دستان داد مثال کمیل سنتلو خچون بازی میکرد دلشادی فرزند قدیرجوگی وای هم بازی میکرد خچون میگم که یک روز اومدن در برنامه یک روز اومدن
وقتی که من 10 صحنه در برنامه در کانال مونیس ابراهیم برآمد کردم، اومدن سعدی قطی قربان که مثلا ما خیلی رفتیم صحنه را ببینیم، رفتیم صحنه رو دیدیم، صحنهشون رو تماشا کردم، گفتم بازی نمیکنیم، گفتم ولی ما بازی نمیکنیم، بینم دیدم صحنهشون، مسئولیت منعقدیم، شهردمان منعقدیم، همراه سعدی بر اومدیم، گفتن که سعدی با فخرالدین همین در صحنه اول ختم بازی میکردین، اگر باید باشن در برنامه بزمی جوانی با رحمت الله کمالوف، گفتم بسیار شما برآمد میکردین. همین سعدی قطی فقط صحنه همین کانال قربان حکمت فتا برآمد کنین با خوبتر میشد دیگه. اونجا شهردمانمون رو بستیم، بعد ما سعدی یا وقت گنج نبود با منیژه اومد دیگه رفتیم. بعد ای مخلصا دیدیم با یک روز دیگه پروانه گفتن یک دختره که همراه ما در کانال مونیس ابراهیم بازی میکرد، در تئاتر اینا کار میکنه، وای اومد بازی کرد همراه ما. اگه ما فکر میکنم که بلوگرها وقتی که مبلغ پیشنهاد میکنن، وقتی که مبلغ دارن یا که در صحنه کنسرتی هم باشه، خدام عبدالرحمن جون چند کنسرت موندگی کدوم هنرمند دعوت کنی یا که در برنامه هیچ وقت رد نمیکنن، میان بازی میکنن یا مبلغ معین خودشون میگیرن برنامه میکنن. ولی منیجر گفت که آواز خان کشیدم دیگر در صحنه ها بازی نمیکنن. بعد من به او گفتم که بسیار هنرمندان جوانی بودن که همچون شاگرد ما اونا را قبول کردیم، گفتی شما که به خودانو تتایپا رو نشان دادیم، رفتند دیگر برنگشتن. حتی حالت های شد که در کنسرت های و میخوریم حتی ما رو نشناختن، گفتن که شما را در جای دیدیم در خاطر ما نیست. شاید که بینندگان باور نکنن اما این حقیقت است. بعد من با منیجر گفتم که شما هم باز مثل امنو نکنید. اوفیزه گفت که نه ما کوخه نمیکنم، من از ویو فرق میکنم. شاید خوفیزه شود برای آواز خوب داره، آواز خوب داره خوفیزه شود. من ایش مثالی چی گفتن نمیتونم. یک وقتا کاری شخصی خودش با شعله دولت و همکاری داشته، من میدونم کمک میکردید، با او یک چند ترانه نیز نوشته بودید. برای چی امروز با او همکاری ندارید؟ میان شما یگون جنگ و جنجال شد، نفهم شد. نه شعله دولت و مثل فرزند بود. مثل در برنامه بعضی برنامه کنسرتی میشید شما در اونجا اشتراک میکنین یا که عبدالرحمن جون دعوت میکنین، فقط داده میگفت بسیار آدم میفتن که اگر فقط شما داده شعله دولت میین بهتون در سریال رو بسیار وقت تماشا میکردین. کریوسنی میگفتن که کریوسنی پاپا پدری که مثل پدر که نداشت از سبب پدرش مرا پدر میگم، هم دیگه رو هم چه فرزند قبول کردم. همون وقت ما دستگیریش میکردم، همون زمانی که همراه دیگر هنرمندا بودن در صحنه بودن دستگیریش میکردم، خطونه دیدیم. بعد میگفت که اکا انسامبل پدیده کار میکرد، اول پیش از سراینده شدنش کار میکرد همراه مینو. بله میگفت که من همین شبنم سریا را دوست میدارم، میخوام چه بگم کمیری همو بدم، میسورم رو مخلصی همو بود، میخواست با مثل شبنم سریا خوفیزه شما بسیار وقت همو رو تقلید میکرد. یک سرودی شالا خوندگی مثل حسن چیله بسیار جوشوای کردگی خوندگی همو را نگاه کنین، همه نغمه و وایش نغمه و نغماتی که در هم برنامه میکنه، در هم کلیپ کنسرتو میکنه یا که در هم برنامه خودش میکنه، شالا همش همو وایای. بله و برنامه کنسرتی که شما داشتین در اونجا اهمیت دادین که همه خیلی بود. هنگام سفر هنری به شهر سمرقند وقتی یک جا رفته بودیم، همون سر لباسی که شبنم سرایی میپوشن شعلا نیست، عیناً همون سر لباس پوشیده بودن، مانندی داشتن و آرایش روی مویشان هم مانند خود حرکتیشان و در همون برآمدی که در شهر سمرقند یک جا کردیم در یک توی کلان و بعداً باز کنسرت بود در طرف خانه، بسیاری ها گمان کردن که شبنم سرایو است، آمده با او صورت گرفتن چون که سروده اون کسا خوندن. در هم خیلی خوند سروده شبنم سرایو. آمده صورت میگرفتن، اپا شبنم گفتن. بعد یک جای با شعله با مخلصان گفتیم سمرقند تاجیکان زیاد هستن، توی تاجیکان بود که این شبنم نیست، شاگردش است. شعله دولت. بعد از نزدیک وقتی می اومدن وقتی صحبت میکردن بعد میدیدن که این شعله دولت عبده است.
و یک مدت با شهریار دولتов همکاری داشتید. از سال 2014 هم پرودیوسر بودید، هم برنده بودید، هم ترانه هایش رو من تا جای میدونم چند ترانهش رو نوشته اید. برای چی امروز همکاری ندارید؟ تماما ما شما رو یک جا میبینیم در توی معرکه ها. 2013 بود امروی شهریار یکم اولین کنسرتی که در کاخ جمعی مونده. بعدی او دیگر برنامه کنسرتی بود توی تماشا بود، خرسندی بود. مثلا شما گفتین که هم پرودیوسر هم آهنگساز شعرنویس همه وقت مثلا دعوتش میدیم. زمانی بود که سال 2017 بود در زندگی من مثلا در یک مشکلی اومد، مشکلاتی سودی اومد. بله. کاری سودی شد. هم خیلی در همونجا مثلا مرا وای کردند سال 2018 به حبس گرفتن. 2018 حبس کردن، ماهی اوگوست بود به حبس گرفتن. بعد زندان شدن 7 سال و 10 ماه که مرا مثلا حکم سیدون بود، لیکن با امر تقدیر خداوند تعالی همیشه دوام میکنیم در حق پیشوای ملت. ما اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان یک عفوی 20,000 نفره کردن. در همون عفو ما هم با امر تقدیر در اونجا داخل شدیم. جریمه که از طرف حکم سودی بود ما در اونجا ادا کردیم، آزاد شدیم. همیشه در حق پیشوای ملت دوام میکنیم برای غمخوریشون. این ما در عفو برآمدیم. بعد همون زندان شدنم من شهریار دولت و تا حال ندیدم. و میخواستم فهمم که 1 سال و 7 ماه خطا نکنم در زندان. نه 7 سال و 10 ماه بود ادارم جون. 1 سال و 2 ماه. 1 سال و 2 ماه. 1 سال و 2 ماه شما در زندان بوده. در همین مدت از هنرمندان، دوستان، شناسان، نگاران، همکاران و همکسبان از حال و احوال شما کیها خبر گرفتن؟ عبدالرحمن جون میگن در دنیا کسی که چیزا کاری میکنه برای خودش میکنه، چی کاری میکنه برای خودش میکنه. من مثلا همین باید غلط دیدم. خداوند میگه هیچ بندش در پستی نغلطه. خودش فقط مهربان و غمخوره، رحمان رحیم. ما رو همه وقت نگهبان میبوشه هر یک بندش. فقط دلسوز و غمخوری ما مثل خداوند است. زورم تدا میرسید در تلفن میکردم عبدالرحمن جون همه خیلی کارهای حل که یا که زنگ میزدم به همو. من شخصا من شرم از اون میکنم که باره به خبرگیری شما نرفتم. نه من خودم میگفتم که عبدالرحمن جون کسی خبرگیری نیویانو اگر ایلوج داشته باشم بیویان، نه که خبرگیری اگر چیزی میخوام مثلا در خونه مثلا ولای ما دو تا فرزند من اصلا شما گفتم میتونید از هنرمندان کیها؟ مونیس ابراهیم بدم. تنها مونیس ابراهیم باشه کمک کردن. یک بار شبنم تاجیکی ندیدم اونجا. شبنم تاجیکی اومد و آکاش موجه دیم گفت چیکار حقیقت ما خیلی گپ زد. دیگران چی؟ دیگر هنرمندانی که با شما همکاری داشتن؟ بعضیشون دستاویز روی کردن. کیها مثلا گفتم میتونید نام اونا رو؟ برای میگم که بهترین دوست نفر است که در روز پستی دست تو رو میگیرد و یک عمر او رو فراموش نمیکنه. دیل شدی نمازالی دست روی کردن. دالیر بودن، دالیر کرمطلو مثل وای میکردن، رفته بودن خبر میگرفتن. بعد یک دوستم بهروز اودینیف بود رفته بودن. دیگر هنرمندایی که چی میکردن روزی بیک فیضلی یا که کی بودن؟ روزبیک فیضلی بودن. بود شهلا چی؟ نه باری بود که گفتن که شهلا دولت و با یک هنرمندی ازبک بهادر جورایف همراه همو بعد برآمدیم که همدیگر خطی مثال سرود میخونن. گفتن که همراه همو رفتن خبرگیری. نه که یک کسی دیگر همراه شهلا دولت و خیلی گپ میزنه با طریق مکتوب چیزی مینویسه روان میکنه که با تلفن‌های مثال وجود تلفن‌هایی بودن که هر کس حقوق داشتن که با اجازت مثال صدر مؤسسه
рафта мисол ба хона гам мезадан ба оила гам мезадан ягон мушкили мисол вай мешид занг мезадан ки ҳамин кора бикунед ё ки хабар бигирем гуфта дастовез рӯй кунед ҳамун замонда касе мега ки биёед ҳамунҷа акай фахриддин бигин акай пахай моро уҷа иззати эҳтиром мекардан акай фахриддин бигин акай фахриддин дар ҳамон мекан меёран митам вақте ки мо дар дастовез будем ҳамунҷа меёран вай мекунанд мерасонанд овардан гуфтанд ки ҳира ба номи шумо овардагиан ман нигоҳ кардам фақат фамилия ном дар пушти пакет салафанда нависагияю дига ҳеҷ нест баъд ӯ омад гуфт ака ҳамин хел дига ман камтар қатибаи сахт рафтам гуфтам ин хел накунем хела мумкин нест хай ӯра ман гуфтам ки ҳамин хел бахшиш хай бо гапҳо дига хел шид дар ҳама ҷо гуфтааст ки шаъло ба ман гуфта буд ки ман акай фахриддин амрӯи ба улу рафта хабар гирифтем надидему дастовез фиристодем гуфтааст ӯ ҳам ҳунарманд буд як вақто ҳам одами ки ҳамунҷа буд мисол имом маҳкам буд бисёр ҳунармандо буданд онҷа ҳунарманд буд ӯам абдиев мегуфтанд ӯро нақш бозӣ мекард ҳамун мисол кардагие ки вале шумо намин сабаби имрӯз ҳамкорӣ накарданатон бо шаъло нагуфтед бо шаъло давлата ҳамкорӣ бидан мана имрӯз барои чӣ ҳамкорӣ надоред муносибат ҳамкорӣ масалан шуморо даъда мегуфтанд имрӯз барои чӣ намегӯед ҳамин савола як рӯз ман дар ганҷина додам дар мадина давлатро ганҷина хелмо ҳам ҳофиза мешава ҳам ҳофиза баъд дар мадина давлатро додам гуфтам ки чӣ ба тариқи телефон дар мадина давлат ҳам ганҷина рӯпаро гуфтам чӣ ба шумо ҳамроҳи шаъло дига нестед гуфт мо роҳи худмон ёфтагием аллакай баъд фикр мекунем шаъло ҳамроҳи худша ёфтагия бо баҳодир ҷураев барнома мекунем дигар ба фикрам ниёзе ба мо ҳам надоранд ва ё кори худшон қадам мекунанд аллакай ба қавли ситора шудан сафар рафти ё бача бехабар рафти бача бехабар рафти адахта пешаки ёри дигар уҷа кулоб рафти абача неки кулоб не бохта рафта шаҳри бохта рафти абача пеш ресторан левакан рафти адахта пешкохи ватан рафти пешкохи ватан ва шумо чун ҳаҷмнигор ҳастед боварӣ дорам ки ба аксар ҳунармандон тақлиди хуб ҳам карда метавонед барои болидагии хотири бинандагони барномаи мо ва мухлисони худи шумо хоҳиш мекунем ки як лаҳза ба ягон ҳунарманде тақлид мекардед ягон суруд замзама мекардед боз барномаро давом медодед ман мегӯям ки ҳазратамонҷон тақлида карданаш бисёр бояда як ягон суруд мехонӣ ташна монда як гап задарам тамом савола дӯст медорӣ ки тараф рӯзоманигӯ шуда медиҳам ки махилам хидатон раҳматам оба кока-кола бинандагони азиз классик бинандагони азиз ёдовар мешавем шумо барномаи асрори ча гумош ки талхама кафонди нахоҳам я артикола ҳамқадар газ дошта бошад артиколи ҳозира абдураҳмонҷон ҳамин гази моя ки қимати дега ё газие ки дар мошино мезанад ки ё газ надорад ё ман ба шумо кӯмак мекардам бахшиш ана арсиколара ана фахаколаш ана арсиколара мехӯрем тақлидро сар мекунем одамо аслан ҳунармандон чой гарм мехӯранд шумо арсикола қатъиян абдураҳмонҷон ман устоди худам наҷибло саидов ҳамеша дар ҷудаи тақлид иззат эҳтиром шукам дӯстуш медорам дар барномаи консертиш ё ки туё дар ҳамроҳш мерафтам ай соли донишҷӯӣ мара дастгирӣ мекард ҳамаро фақат тақлид мекардам як рӯз як туйда рафтем ҳама ҳофиза амуҷон зиёдин нурзод хондистай ҳама баъд акай наҷибло қатима рафт гуфтам охи устод дар ҳамун туй сайфуллои бозор барандаи ҳамун барнома ҳастай ман чӣ бабарам худо фахар ту мара худот сухан метӣ меброи ғазали аҷаб хуш ном дори наҷибло мегӯӣ ба ман мебурам гуфтам гам нест устод баъд дига ӯ ҷамхай мо баромадам накардем гуфт фахар
мультики ма оглядагӣ? گفتم ها دیدگی مولتیک ما اوگدا. حافظا را دیدی گفت؟ گفتم ها دیدم. اوه مورمیا مایمونو فرور میکنن گفت کوز نما میدونم همه فرور میکنن گفت. بعد برومد ای قفوی همون کد ایستاد فلک دوست میداره که استاد ای قفوی کد ایستاد زیادی نورزاد پرنده ها کنون سرود بود چرنده ها خزنده ها پرنده های موجی بود همون خونده سبده که نجیب هم قفوی کد خلی بازاری کاروان سلطانی کبیر دم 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 گفتم زیادی نیم ترشی خیلی ای دستی سوداگرو بازارچی جزیر گفت زیادی اکا خشم خیلی بخون فنک ربط نگذاره بخون گفت باید پرنده تا گفت او پرنده میگفت اگه تو پریدن گفت زوغا آمدن قان گفت دیگه ها ما اونجا خندی گفت اکا نجیبلو بیو اکا نجیبلو بگو اوزی میبرون گفت تو خوندم گفت بعد اکا نجیبلو بعد ما خونه داشتیم اومده خیلی دیدی نامباتم دودن یا گفتم گفت با قوته اوز گفتم یا گفتم گفت تخت شوارز گفت دتاز گفت گفتم دو بگم با هم شوارز نامبا تو کلیچه دیگر میگن نخوندم بعد میگه تمام کردم سایفلای بزرگ میگه میکروفون گرفت تشکر از جود اکای نجیبلو گفتم سلامت باشین اوسو بگفتم آراش امی شبان اونترا براسا قطی زیادین یکم کسال ایکی میشین کلاسا یکم کسال میشین بعد میگه امی خیلی میکروفون گرفت خیلی خب فیزیک شواز کامپوزیتور آهنگساز بهترین هنرمند ستاره صنعت استرادای توجی گفت انا ذکر الله حکیموف میگه گفت همتری گفت همین میگه ذکر رو فایرون میکنه ذکر نمیبروه یادم خواست تلفن میگه تلفن چور ماسک کنه با تیتی پیتی کسی میگیرم اکا چوده ای برنده گرزاده را دانش کف کرد کامپوزیتور آهنگساز ذکر الله حکیموف ستاره صنعت گفتی چه نمیوی بای بگوی او گاشه اسفته که نجیب لوجونی او خوندن اتکادی و فلکوی تو خوندی و باز می اتکادی گفته ما هم توفلیو ما دتای کت یادم بروردم بعد بگی بیور شد همون تاکو گریخ برفته با بلوی کت زنده باشه و یک وقت ها چون گروه شما متحد بود به نام عرب شو کمپانی مشهور بود میان دیگر گروه های حجوی شما بیشتر با منیژه دولت و صدرالدین نجم‌الدین شبنم سورایی و سیراج‌الدین فوزی و ذکرالله حکیموف و دیگر هنرمندان تقلید میکردید برای چی امروز با منیژه با شبنم و با دیگر هنرمندان همین صحنه‌چه های سرود شما پیشکش کردن نمیشه؟ فکر میکنم که اگر برنامه تلویزیونی بدی برنامه تلویزیونی بود همه هنرمندان اشتراک میکردن شما باید باشه آدم جان گلی محتوب بود آفیزو میرفتن اکر احمدلو کمالوف میبرد بعد دویم باره همین برنامه را تشکیل کردیم برنامه بزمی جهانی بعد ما رفتیم در همونجا اشتراک کردیم خیلی هنرمندان را دعوت کردیم با طریق سرودهای و یا مثلا با طریق سرودها ما صحنه پیشنهاد میکردیم در جا منیژه دولت که منیژه دولت برنامه کمانده بود خوزی که در روی صحنه نیست فکر میکنیم که دیگه معنی ندارد برای چی با شبنم مثلا منیژه تموم ترک صحنه کرد امروز آهنگساز است آهنگ تهیه میکند برای دیگر هنرمندان مثلا برای چی برای شبنم تقلید نمیکنه شبنم سوری هم چند بار آدرام جون دستگیری کردن برای مثلا دستگیری کردن که مثلا در برنامه کنسرتی یک برنامه از شادروان دیلوار زوریان شب ایجادیش بود هم هنرمندا بودن در اونجا ما یک برنامه شبنم سورایی گفتم مثلا نشون دادیم برنامه کنسرتی گفتن نشون دادیم هم دخترها کردن لباسای شبنم سورایی گفتن که شبنم سورایی خودت وای کده جراحی اپراسیون روش دیگه کرده پلاستیک اپراسیون کرده روش برو اومده در اونجا نشناختن هم دخترها که برو اومدیم اونجا برآمد کردیم امروز برای چی برآمد امروز با شبنم برای چی تقلید نمیکنیم خوزی نمیدونم برای چی برای تقلید نمیکنیم یک روز خونه اپای سورایی رفتیم عبدالمجید خودم بدی بفکرم بله امروز بدی نزدی دامپیچه بدی نه گفتیم برای همون سرودی یک سرودش تیار کردیم وقتی که در کسب بودیم ما شبکم در سرم کتابم دادم در تق تق کردیم هفتم ایتاژ در اومدیم که دخترچش نواسش برام دختری فرزانه خورشید اومد گفت که السلام گفتیم السلام هر دو سلام دادیم بودی بعد گفت که انا گفتم خونه تون دکیه سوید بینه خونه اونده گفت بیبی میگفت همون وقت همون زمان در اپای سورایی قسم اومد
салом алейкум сӯзӣ ба шо тинҷи гуфтум меша ба сӯзӣ тинҷи дига сар мундаша кепка задагӣ мондагӣ ана набирам гуфт ки бибиҷон гуфт светбинако омадай учочка мебинем гуфт не бибинем гуфт апай сурай гуфтум шапкара гирифтум ҳолиам наша гуфтум ҳо омадем гуфтум учочкато набинем ку ай шимора ай шабнам ай фарзандара хоноту чанд сум кор кардагия хандид хеле итиқ нав арабши компания бачак нест қайтар мо мекунем гуфтум ҳо ҳамуй апай сурай хеле чи ай чи хизматай гуфтум як суруд тайёр кардем барои ҳамин шуморо гуфтум агар ма мехоҳам ки чӣ хеле ки вақт шуда дастгирӣ мекардем ки ягон морам дар саҳна тақлид кунем шумо дастгирӣ кунед ман ҳам суруда барои шумо гуфтум бихонам бози чорумнисаша мехонам гуфтум замоне ҳасте ки шумо қати фарзона ҳар дутун якҷоин бисёр вақто мебинем аммо шабнам ба корҳои хуча бисёр дар хориҷа дар дигар давлатҳо мисол гуфт чӣ хел сурудае баъд гуфтум суруд номаш як рӯз гуфтум ҳам хеле гапҳо овоза шуд ки ино байни хучонам хеле бай шидагиян шабнам дигар ҷодаи сурӯё ҳамроҳи фарзона дигар ҷода ҳар хела гапҳо шуд баъд ҳам суруда хондам гуфтум гӯё апаи сурӯё гуфтеса ин суруда пешам биё э фарзона мепурсам мега шабнам куҷодай мега дару хона баъд мегардам мега чаро наомад пешам набромад бирав бигӯ очам омад мега баъд аз шабнам мебуря очам ҷонорум сад ҳавас мехом бибурам ай ҳами қафас мефорам ҳофиза бошам ситора шавам даст норас гуфтам шабнам айс хонда мебуря баъд бо фарзона суруди хича гуфтам хонда мебуря ҳамира нақл кардем фаҳмондем апай сурӯям розӣ шид иншолло ба гуфти худат ки барои чи шабнама тақлид мекунен намекунен розӣ шаванд дастгирӣ кунанд мо мебурем тақлид мекунем шабнами сурӯёро бози имрӯзҳо бештар дар хориҷа ҳастанд фикр мекунем ки дар байни ситораҳо оружие ҳамо аёзи шабнами сурӯё дар тамоми мисол давлат мардуми тоҷика ҳунармандора мисол фарҳангша нишон дод дар амрико дар африка ҳамо африка дар раф омад ки суруди ҳамо сиё нарма африка да сиё нарма барои африкансоро хонде ку сиё биёр ови гарма сиё биё бушу сарма сиё биги бубарба ҳамо суруда хонд ки аз сиё омад қатиш намедам никоҳ кардам туй кардан гирифтан чӣ кор кардан ва агар зид набошед оиди ҳаёти паси пардагии шумо каме ба мухолисон қисса мекардед бисёри ҳунармандон ду зан се зан мегиранд ҷудо мешаванд мехостем фаҳмем ки фахриддини арабшо чанд бор оиладор шуданд чанд зан гирифтанд чанд фарзанд доранд бовар кар абдураҳмонҷон ишқу ошиқиро ҳама мекунанд ҳама мардакҳо ёки ҳама занҳо мекунанд солҳои мисол дар солҳои наврасӣ боша солҳои ҷавонӣ ҳам боша ҳозир мегӯянд ҷавонӣ рафт ҳамун то ҳам замоне буд мисол то ҳам вақтш буд мо ишқ ошиқӣ мекардем аммо издивоҷ набуд оиладорӣ набуд соли 2010 бо амри тақдир мисол замоне буд ки ман дар ноҳияи шаҳриту дар як барномаи консерт иҷро кардам дар ҳамун ҷо мисол дидам ҳамун духтареро мисол рафтем ошиқхолӣ рафтем туя барпо кардем соли 2010 инем 23 ноябр биё агар ҳисоб кунед аз соли 2010 то 2020 10 сол мешавад зиндагии мора соли 2011 соҳиби мисол бача шидем абубакрҷон бози синфи се мехонам соли 2014 бо соҳиби духтарча шукронаҷон мо як оила дорам зан оилаам гулбаҳор бо мегӯм ки агар ӯ оилаи ма ки бифаҳма ки ма дар ҳами байни ҳами қасол ёки баъди ҳами қасолое ки бо баъди ӯ мисол баъди гирифтани ӯ то ҳам вақта гуфт ки то ҳам вақта можно буд баъди гу осторожна
زندگیت رنگ دیگه نکن. اگر اهل و ایله را دوست بداری، یعنی گفتنید که زن دیگه نداره. نه زن دیگه ندارم. بسیار میگن که من امروی منیجر میگن که گویا منیجر زن دیگه شما شده است. در همه جا میگن نه منیجر در ما بفتن پام چون خواهرم دخترم برای ما فرزنده برای ما صنعتش در کره اون نقشه رو بازی میکنه. شما چند بار فهموندین که در همین کامنتاریا که در برنامه‌تون در پخش مستقیم تو فهموندین که ای آدمو و رول دخترش بازی میکنه، زنش بازی میکنه، مثلا معلمه بازی میکنه، رئیسه بازی میکنه، کسی را بازی میکنه، اوچش بازی میکنه، کسی بازی میکنه و اکتریسه. برای چه اکتریسه گفتن؟ علاودین بیچاره استاد علاودین مثلا اولاش هم ماستورابونو اکتریسه در تئاتر لوتی کار میکنه. نگاه میکنه که حجوده وای نیست، خوب کی نیست، خودش سه چهار نقش خودش میوفره. در یک برنامه بازی کردیسه وقتی بازیشته زنگ میزنن خشتمانش خود شای، زنش خود شای، شوهرش خود شای، همش خود شای، دخترش خود شای، کلینش خود شای، همه رولی زن خودش بازی میکنه. یک از زنگ میزنه میگه اکای علاودین سلام علیکم، میگه و علیکم. اکا میگه روز شب بگو، میگه همون زنکایی که قطعی بازی میکنن یک اونتش زنت میشه من کدومی هم برگشت میگه نه او خودم موخی چخیل خودم خدمت میگیرم نیکی وای مو هم همه خیلی که موجی وقت نمیتونیم مثال و بیستی مثال که علاودین با برویم همین نقشه بازی کنیم. برای ما منجر را دعوت میکنیم، هنر که داره در همه نقش هم روی ما بازی میکنم. ما در اویلم نیست لیکن اویلای ما قوری زنی دینگیری سینگیر میکنه تا تای قطق شد. با فکرم که زکه اینی خیلی گفتیم نمی تلفن نمی جوز دیدی؟ شما هم مثل بجوخان زکه نه؟ نه پرسکه زکهش نه پرسکه کیزه بگو کلانترین زنی ما تک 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 زنگ میزنم. زن زده استعمازی برنامه دارم و شما اینجا قید کردید که از سال 2014 نام دخترچه تو؟ شکرونه 2014. برای چی از 2014 تا این جانب دیگر نقشه فرزند؟ میگه زندگی پسچی بلندی دارد. اویلا ما گفتم که از دخترچم انشالله این سنتیامبر صنف یک میرود. وقتی که در این حالاتو شدم، در این کارو شدم، وقتی که در همه یک چی میگن مسئله اقتصادی در خونه بود، گفتم که ما وقتی که دوتایی که ما داریم یا را تامین کرده، اول همه را تامین کردن در کار، اول همه را به ویا رساندن در کار، بعد با انشالله موافق شرایط انشالله با یک صاحب خونه شیم، صاحب خونه شیم انشالله عبدالرحمن جان. ما در نقشمون هسته ولی همه دخترچم امروی بچم موقع کنی هم دخترچم میگه که انا اوچه جون یا تا خواهرچه مده یا تا دودرچه کم ده هم خیلی مده بیوریم فتیم میوریم مگزین در میفروشن در سپیرمارکت میخریم میگیریم بیاریم به سپیرمارکت و ایشالله هست در نقشه برای امروی همیو. جراحی چشمتون چی شد؟ جراحی چشم بسیارو عبدالرحمن جان سوال میتن که همون شخصی که خیر کرده بودن طرف غریبای مسکو خیر کرده بودن در جمع در تاجیکستان هم یاده شخصی بودن که مثل خیر کردن. جراحی چشم ما وقتی که هندی اومدن رفتیم ما طول یک نیمو فقط رفتیم چشم ما کنسولتاسیا میگذاروندن، چشم ما وای کردن تشخیص کردن، دورو گذاروندن. اما مبلغایی که ما بردیم سپردیم در این برنامهش ما یکی غلطی نمیشه گفتیم که این برنامه میشه برای دیگه مسئله شخصی که ما بود اومدیم برنامه میشه گفتیم همونجا کاغذای کیفتنسوم همش هست. مبلغی را که ما سپردیم گفتن که ایشالله این مبلغتون بیستم ما موندگی مبلغ شما 7000 سومون است دیگه. یک روز دیگه بو رفتیم ما 17000 سومونی که ای وای دودن ما در غریب گذروندن ما دودن غیر 17000 سومون در جمع را با کمک کردن 3000 سومون دیگه ما 20000 سومون بردیم 20000 سومون را سپردیم همه خوب شد. ایشالله برای ما یک 5000 سومون دیگه کمی میکنه برای که بسیارش در داروگذاری رفت. وقتی که کجا میره پول میسپوری مبلغ میتی برای که باید خارجن کشورن میون نرخشون گران است. لیکن بسیار دکترای خوب
якташ ами ва англиси гам мизанад ман худам иқиқа шухи кардам як аз перевод мекуна забони англиси хади аз зана кам хишти перевод мен чела кофси мен тан тинге ба тинчем то ба тим мафтун чела танги жинге ламан дилди ман де жинги до деминди чми нафта мешо мафтун шма индустон чин ман бангладеш кам мефам лавзи шма бафтун ки апа гуфтум бугушон ки шахрухан медунам ку ба ихтум медун ки шахрухан سلمان خان امیتاب بچان اکتوری همی هندوستان میگم هم اکتورو میگم ولی میفهمونه اون زنه خندیده است پیروچیک میفهمونه میگه چی بگوشم گفتم همین چشمای هموره یگون چه پرتسا کرگیان دیگه خند بعد این فهمونده چون با خندیدم گفتم هم اکتورم نرمندم میگه من حجمیگارم گفتم ایشالو میشه و جروری میشه همین مبلغ کمی موندگی ایشالو کمی دیگه کمک نه؟ همین زمانامون مردم در نشون تیم زمانه دیگه برای کانتین غریبایی که کلیپ شکنیم برادر و قسمت دومی سرود هجوی زمانه با سرود هجوی پادوان آماده کرده شده است. بله پادوان. کلیپی اون کی پیشکش مخلصان میگن؟ پادوان اکنون میدونم با فکر لوگو هم را درون درو وردن. زمستون شد. نه که باید دارم که یا بالا میکنیم که اول همین زمانه را پیشکش مردم کنیم. یک جای با منیجا برای غریبا را ایشالله پاداموش هم بنوار میگیریم پیشکش مخلصان میکنیم. با یکون برنامه دیگه میکنیم دعوت میکنیم بعد اساسش همونجا با میفهمونیم ایشالله. و با برنامه اسرار ستاره ها بار دیگر شما رو خوش آمدید میگویم. زنده و شبدان جان. تشکر که دعوت ما رو قبول کردید. رحمت. یک صحبتی آزاد و آشکارا داشتیم. در آخر برنامه با مخلصان با اون نفرانی که برنامه ما رو تماشا میکنن چی گفتنی داریم؟ با همه اون مخلصانی که امروز برنامه اسرار ستاره ها رو تماشا میکنن از کانال مهراب پرو و برای همه آنها از دوم خود و از دوم شما عبدالرحمن جان از دوم کانال تاجیکون گروه از دوم برادرم مهراب جان دیگر شخصایی که مثلا در اینجا برنامه گرفتن دستگیری کردن اینه آور آوردن برای آنها همیشه خوشبختی سربلندی خانوادگی اینا با نزدیکی ماه دکبر می در آیات سال 2021 ان شاء الله سال 2021 فکر میکنم که بعد سال موش سال خرگوش نه گو ها نمیدونم یا خرگوش یا گو کدومش میاد هر دوشم خوب است اگر سال خوب است باور کنید سال خوب است ان شاء الله اگر سال خرگوش باشه مردم ما شخصا غریبای ما با تیزده و چکون میشوند نه که ترسانچک نشوند نه ترسن بعد اگر سال گو باشه رنگی گو نشوند ما فکر میکنیم که سال گو شود گو چون حیوان شیر میدهد پوست گوشت سال سری و پره شود سال فراوانی شود سال ارزانی شود در همین سال میخوام که سال نیک باشد با سال 30 سالگی استقلالیت همه با 30 سال و 300 سال دیگه هم خیلی عمر بسر برند خداوند راه گشوده شود غریبای ما برگشته بیایند و این برنامه اسرار ستاره ها رو با من عبدالرحمن جان ای کانال مهراب پرو تماشا کنم برنامه رو با نمون 4 مصرع از سرود زمانه قسمت دوم شما جنب بست میکنیم آخرش نه بله زمانه کرانتی سرشیده کی میریم خانه یاد کردیم وطن مونه یکم کرانتینه ما گذراندیم دیم کرانتین آمد بسر مانه خدا جانی گداره با آرزو ما دعاگوی شماییم شما را در وطن ما انتظاریم شما را دوست می‌داریم با آرزو ما دعاگوی شماییم شما را در وطن ما انتظاریم شما را دوست می‌داریم همه شما را ما دوست می‌داریم در کانال تاجیکون گروه باشید با عبدالرحمن حکیم زاد باشید در برنامه اسرار ستاره ها در کانال مهراب پرو تست بدرو بعد ببرو
نه لایک بجق بعد ببرو پویلینچ آه. بدرو ای 24 تاجا یکم شوتا تاج بدر که بفرو بعد. پوپ شوتا بدر که بعد بدرو بعد بدرو ناسکیوتا نگو که خونه را جذب پوپ نکنی شو تبون بعد بدرو ناسکیوتا نگو که خونه را جذب نکنی زنده باشی یک تش میگه که یار دوتیم آن بچه همون ناسکیوتا میدروی میگوی خونه دا موش مردایی خیلی موش نمردایی که همین ناسکیم یکمش ای پوستی کلاموش های دیمش گفتم او ای پوستی کلاموش های کلاموش خطی شوش های خیلی انا دیمش این سالی موش های برای هم خیلی هم بوکده رو بدن میگیری بدرو در گفتم بوی نسکی و موشو مگرزن میرن گنه قبخون نکنه نه دارو نه چسبک زنده باشی باز دیگر خوش آمده